جرنلزم کسته درو پیش رفته رایی نیست که ما بگیم آزاد باشه. دباو کو قسم. بهرحال یک بدقسمتی بود از که وقت پیش از مو کم است، موریم سوندوری آخری تورای خو. رحمت صاحب، سوال ای رقم است که مو د منی کویټه ششتیم، مردم از مو د منی کویټه آباد است. آیا امی بین الاقوامی سیاست، بین الاقوامی پالیسی ها، دهشتگردی، خارجه پالیسی پاکستان، داخله پالیسی پاکستان، ای اثرات د منی علمدار روڈ، د منی هزاره ټاون، د منی مردم از مو اثرات ازی موفته؟ مو کسته امی صورتحال چی رقم فیس کنیم و مو کسته مردم خو چی رقم آگاهی بدیم که اگر بلی از مو کسته اگو رقم خدا نخواسته اگو مصیبت مایه، مو چی رقم باید تیکل کنیم؟ د ازی حواله که شمو مردم از مو را، ناظرین از مو را کم بگیم. بالکل صحیح موگین. مطلب پالیسیایی که از اینجی 7000 میل دور د امریکا وقتی که ترتیب موشنه، چاهے او از حواله سیاسی یا اقتصادی، هر پالیسی که اونجی که اونا ترتیب میدن، مرتب منن، او کسته منفی و مثبت اثرات شی دمزی علمدار روڈ مایه. مثل که اگر اوگنا د سابق امی جهادی الیمنټس را، جهادی عناصر را که وقتی که ایگنا بیکنگ منه و ایگنا چیز منه اور ما یک تناور در اختیار موشنه، امروز کسته مو هم امزو پالیسیایش کسته متاثر شده. د وقتی کولڈ وار قد رشیا که بوده. بالکل. اور ازو بعد کسته جهاں تک که اقتصادی هم همیه که مطلب 9/11 وقتی که واقع شد، ازو پیشتر کسته مابین پاکستان ایقدر گرانی نبود، ایقدر چیزا، مطلب ٹھیک ہے مهنگایی بود، گرانی بود، لیکن د ایقدر پیس یا رفتاری که بال مورفتک د ایتر نبود. چونکه مطلب چیز باز همیه که مطلب امو بین الاقوامی حالات هر نمونه که او فیصله اونجی گرفته موشنه، منفی مثبت اثرات شی بالکل د ازینجی موفته بری علمدار روڈ. مو چی نمونه فیس کنی؟ واحد طریقه انمیه که از حالات ایقدر باخبر باشی، ایقدر باخبر باشی که او وقوع پذیر موشنه، مو باید بفهمی. اگر مو حالات 9/11 اگر 2001 وقوع پذیر موشنه اور مو 2010 ور قبول منی، بس مو دیگه دمی طولی چیزا کسته خالی منفی اثرات شی باید درو کنی. درست. چرا شده نمی‌تنه که مو کسته د بی‌خبری موری دیگه، د بی‌خبری کسته برای امزو ماین فیلڈز کسته پای خو میلی که او منفجر شده. یعنی وجوهات است دیگه. مطلب بنیادی طور پر باید کسته هر چی که مو فوکس می‌تنی بری ازو حالات اور حالات را کسته ما ایرم قبول درم، ما ایر قبول درم که مطلب حالات را همیشه هر کس یا د هر معاشره، د هر قوم حالات را مو تر 100% کسته تجزیه نمی‌تنه مطابق حقیقت شی. بسیاری آلی که مطلب چیزا کدم که مو گفتی منه پاکستان چی که د انٹرنیشنل لیول بسیاری ایتر انالیسز کسته غلط هم ثابت شده د باره ازو واقعه. ایتر هم شده می‌تنه که مطلب غلط آدم تجزیه کنه. ایتر هم شده. خب، بهرحال مطلب مردم از ما آگاه باشد، از حالات حاضره باخبر باشد و مطابق همزو کسته خود کوشش کنه که خود خوره پیش ببره. و اگو طوفانی که بلی از مو مایه، از او طوفان کسته چی رقم خود خوره بچاو کنیم، به اصطلاح اردو بلی ازی کسته کار کنیم. بهرحال ناظرین محترم، امروز مو کوی کدیم تجزیه نگار خوره و کوشش مونیم که از توسط میچی ٹی وی چینل امی رقم برای بلدی سیاسی معاملات، بین الاقوامی سیاست، ملکی سیاست و علاقائی سیاست، مو میمون خو را کوی کنیم، تجزیه نگارای خو کوی کنیم، کوشش کنیم که اگو رقم پروفیشنل جرنلزم را روی دروی شم از ریزگک استودیوی میچی ٹی وی کسته روی دروی شم بیری. یعنی اول کوشش از مو بودک. مو د آینده ها هم کسته رحمت الله هزاره را و امی رقم دیگه رفیقا را، دیگه دوستا را کسته اینجی زحمت میدی. د آخر مو خواهش داری که دوباره از این ریزه کاوش از ما اگر نظر داشته باشین شما که یعنی برنامه را مو شروع کردیم و د منی مردم کسته چه رقم پذیرایی داره، مردم مو را قبول مونه نمونه و مو چه رقم، آیا امی کاوش از مو درست است یا نی است، اگر یک نظر بدین درباره ٹی وی چینل از مو. ما بار دیگه بسیار زیاد شکریه شما را ادا مونم که منی ازی پروگرام خو مر دعوت دادین. ما خود خو ڈیزرونگ خیال نم، ما خود خو مطلب ای قابل نمی‌دونم. مطلب شما که مره کوی کدین، دعوت دادین، بسیار زیاد تشکر. جهاں تک پروگرام شما، مطلب خودون شما خوب خبر دارین، امی منی میڈیا هستین، منی فیلڈ هستین که میڈیا امروز برای معاشره، برای اقوام چقدر برای ذهنی تطهیر ازو کسته کار منند اور چقدر اثرات شی استه. دیگه مطلب از حواله پازیٹیویٹی شی اگر سیل کنی، مثبت، بسیار یک مثبت پروگرام است. دعاگو استم که شمو امی پروگرام خو جاری و ساری بیلین و کامیاب شونین و مابین معاشره کسته از حواله شعور، از حواله مطلب سماجی مسائل استه، سیاسی، هر چیز استه، از او حواله که آگاهی میدین، یک بسیار کلان عظیم کار، عظیم کار. سلامت باشین، بسیار مهربانی شمو که امروز مو ره وقت دین و مردم از مو ره، ناظرین از مو ره مستفید کدین از خیالات خو، از تجربات خو، از تورای خو، از آگاهی خو. بهرحال از اینکه وقت تمام شده، ناظرین محترم، از شمو اجازه میطلبیم و اظهار تشکر مونیم که آمدن. بسیار مهربانی شمو، به امان خدا و آخری سوغات نوربند بیتی از مو. مچی TV.